هوشیار، خبردار. ای با کلو قرار شد نیه. یک جای را جور کده بیادر، حالی پشت دویم جای لگیده. امی طرح گرمی بیادر، فقط از 3 بجه که کار شروع کده بیادر، نمی گرمی کس یک لحظه را گشته نمی‌تنه. اینه بیادر، گنٹی و بیلچه می‌زنه. کجا شد همو کالا سفید رفیق مو؟ وانه، وانه رضا. او دستانه را آورده. یعنی جبل خان شفاخان آورد. آها. قوي، بیخی قوي. قوي. حاجی محمدعلی، دیگه گنٹی کوی کو دیگه. آفرین. جبل خان و گنٹی خان. تمہارا گھر کدھر ہے بھائی؟ این کډه ره پر مونه بیادر. اینمی ره یک پلین جای جور نه. این تا اونجا جای ره. در خو بعد اینجا هم یک جای شیشتن جور موشه. این جای ره که جور کده بیادر، نو جای بسیار قشنگ سایه‌دار. اینه بیادر، اینه جای. رضا خان، یک استیج هم جور کده برای رجب حیدری که رجب حیدری بایه دیگه اینمینجی خوب مست انقلابی غزل بخانه که مو اینمینجی بیشنی گوش کنی. اینه استیج رجب حیدری. رجب حیدری خوب میشنوی درو. اینمی استیج، اینه آقای شفا موگه اینمی استیج برای رجب حیدری جور کده مو که اینجی میشه دمبورا ره میگره بخیر. اینجی بس مو میشنی. تو خوب سایه‌دار جای جور کده، نو جای. حال بخیر اینی جای ره دیگه، اینی جای ره نو جور نه. مگر گرمی است بیادر، سخت گرمی. ماشاءالله موگه، ماشاءالله موگه. ماشاءالله، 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 ما موگه ماشاءالله. نه، نه، موگه، موگه، ماشاءالله موگه. قشنگ. ٹھیکیدار قد حولدار دیگه سخت بیلچه می‌زنه دیگه بیادر. حاجی اسماعیل لیری شی پر نه دیگه، حاجی اسماعیل میره چپانه بیادر. رضا هم سنگا ره میره بیادر. استاد شفا هم جبل خان گرفته د جان سنگ خان. جنگ دیگه. شفا خان جبل خان گرفته د جان سنگ خان. یا تو منده یا ما مندو. هن. حاجی اسماعیل هم بیادر لو کد.